ассалому алайкум ҳамватанони азиз, илтимос хоҳиш мекунем ба диққат гӯш кунед бародарони қанд. ман наворака порчаакша мемонам, баъдан иншаллоҳ мегум чӣ гап аст. Ба диққат гӯш кунед, хоҳиш мекунам нагзаронед. Салам алейкум, Байбек. Как ты, братан? Как здоровье, как жизнь, как семья? Как у тебя дела вообще? Где ты находишься сегодня? Отдыхаешь, работаешь? خب دوستان، این لله و این الیه راجعون. خداوند صبر جمیل بتیه اهل بیت همی برادر. این برادر در شهر گرمانیا که نام و فامیلیش ولیجانوف اسکندر 09/04/1979 تولد شده. پیش از سال نو به همو شهر گرمانی رفته. متاسفانه مقصد به تاجیکو رفته اومد نداشته یا که نمیشناخته هم دیگرش، ایش معلومات پر ندارن. اما هم بچهای گرمانی با ما برمدن خواهش کردن که همین صورتای این برادران هم نوارا پنگ کنه که صاحباش پیدا شوند. ما از مارک همی برادر را بگیریم. اگر همین روز توپگا، یعنی امروز دوشنبه من نوارا پارتی شدم، چندمی چسلا میشوه و 4 مارس 2024 بگیرن همون چه مرده را بگیرن که تا میسوزوننش قانون اونجا با کمتر سختتر بدین. همین صاحباش پیدا شن یا چون بگیرنش در هم نزدیکیش باشن، اگر نباشن یا دویر مثل ما این بچهای گرمانی بتین تو هم میت بگیرن در هم چی میگن قبرستانی همو شهر گرمانی مقصد گورو چوش کنن، مقصد به طرز مسلمانی. از شما چی خواهش میکنن؟ نوارت چند که میتونی پنگ کنی به صاحباش برسه. خداوند به اهل بیت صبر بتیه، رحمت به پدر مادر تو بچه‌ها بچه‌های شهر گرمانی که هم خیلی سرجم هستی. میخوای که یک مسلمان یا برادر تاجیک در اونجا سوزونده یا که در پستیا نباشه. رحمت برای همه دست چی میگن دستگیریتون در کدوم کوشه و کنار یک جایی نباشه. التماس هم خیلی سرجم باشه. السلام علیکم و رحمت الله.